أزول أزول يا زي ملوان مرحبا يسوان أساقي أكون نوغ على موندوايا أكون نوغ برا ثكوزيت برا الخيار برا تدارت أكون نوغ أساقي كولا ثفغ نزيد الصروحة تيزي وزو أكون نوغ سمكينا كيشبحنا طاس انت تنسادا ثمديتنا كمية لا فيديو إن شاء الله يا ربي تكتم الخير أكو كولا. أحلى سلام أحلى تحية لأحلى أحباء كولا، نقول لكم نورتوني نورتوا القناة. متتبعين الجدد نقول لكم مرحبا بكم، القدم نقول لكم يعطيكم الصحة على المشاركة تاعكم. اليوم كولا خرجت من القرية تاعها، راحت للمدينة باش هكذا تجوز سهرة عائلية رائعة ممتعة. كذلك نقول لكم تبعوا الفيديو حتى الآخر، إن شاء الله يا رب تستمتعوا معي. أما كاتواي مساكين بوتيت ذي طامدا قضينا روحا تيزي وزو عندنا نكميوك شوية القضيان وراش وبعد تينا من كفاية كل قضيان راش كيف غانا ديافن فغانا تزهون إنيس كنا وي غندعت قصرا من دارك كسم الخير ذاكي دي لافيل ناض دي لافيل نتيزي وزو كلشي دي فراك لا غاشي كنت تفغن لا غاشي قطون قريب ذي العيد ان شاء الله. ذاكي les bijoux de fantaisie الفضة ماشي الفضة جا la forme الفضة mais بصح la fantaisie ذاكي les jouets دي فارا يشتيضن كل شيء تنزو اراش داغني فغندك الزهر d'habitude يقنص فرح اراش ناغ ذاكي يعني سي غادي تبار بابا ذاك هنز دي خدام يون او ديني غاشي لا غاشي الله يبارك جارة فانداك وقطون خطر يعني السلعة بطسوياش الغيا غيايث والله العظيم زعما تقرب اشتيضن mais بصح هكذا العيد نصفر حراونا ونصفر حد حبيبتي هنايا شدينا الطريق بعد ما كملنا متيزي وزو في la ville ولا في المدينة، شدينا الطريق لتامدا وين كاين هذاك المكان اللي يسهروا فيه العائلات. منتزه رائع رائع، كاين فيه بزاف العاب وين ينحوا الاطفال على خاطرهم، حتى العائلات حتى الكبار والله العظيم استمتعت بزاف. كاين بزاف العاب تشوفوهم. ان شاء الله يا ربي اللي ما يعرفش هذا المكان يكتشفوا مع كولا. ذاكي ما نكمل زيدي زيوزون قضات كاش نقضا ونديني les prix تيمس اشتيضن غيايث اتريكو de rien du tout 200 mille ارقق ارقق 200 mille يصبضنو نهضر كلش غياي donc دينا غادي يا ربي دي لاون بكذو نسعى غادي يا ربي دي لاون توشو يني سنة تصن داريانسن mais نهني مساكن فانا صفرحنا راونسن mais بكاف خدمة والله العظيم كلش غياي. المهم نرجع اشتغل نرجع كلش نفدي تفريد نروح الدار ذاك سمكنا كي شبحنا طاس طاس نفات الطاس الغاشية شغيالو يندوك ذاكي وكنا ديك الخيق وأذزهون تواش تنسن و كنا قارن خاصنا سادين ورا ونسنا ماما مشطوحة كي نزهو الفرح يعني ما كان نزاك وهنا ندير les vacances قريب هذو غاين على كوي هذو غاين ستافان. هنايا بعد ما وصلنا للمكان اللي حبينا نسهروا فيه، هذا المكان متواجد في طمدة، فضاء عائلي واسع وكاين فيه النظام برك، كاين بزاف عائلات mais بصح والله العظيم كاين نظام، كاين تلقاي فيه كلش، كاين واش تاكلوا، كاين وين تستراحوا، كاين كلش. donc والله العظيم استمتعنا نحينا على خطرنا، انا كبيرة واستمتعت والله العظيم. حتى الكبار يلعبوا normal، واحد ما شاف واحد، واحد ما يخمم في واحد، normal نحاو على خاطرهم، نحاو صح كاين كولا في فال donc ياف surtout يانيس انتك تانك بروفيتين ياف داير ذاك داخل la voiture يوم بعد الى بين النظام اكس الخيقة تسطس ويا جفس الحي. اختار déjà يروح تنفامي بصح tellement يعجبس تنسيستي عارثية عارثية اساكي ثنا ايوا كني déjà نستافون وغادا غني غادي غينا لكو يونفون خاصهم الحوايج كثير مشطح اسن نكس الخيق. اتاني هي كولاساكي تزها تخريط قافاش تخريط إثغنجايين تخريط مرميضين تروح عند الكسل الصح إلا هكا طونزونطون نفاغ وذي فدي بنادم شوية الهوا وذي فدي مكان خاطر ما تبغاض كان كيونو مكان أتبغيض كان ممكن دونك قد تفدي شوية. إوا كني مخك هذي النارني وذي ديفلوبي وتغي مضرة كان ستاغني كيونو مكان. هاي لك يعني سي صبت هذه راح لعنا ذي لحاجة ثايضني باسكو ونديني غير بروفيتي يعني أطاس. الرابح في لافير هو يانيس، يعني نحى على خاطرو بزاف بزاف، لعب حتى شبع. ديريكتومون كي ولينا رقد في الطوموبيل تالمو لعب وفرح. دونك نقول لكم مرة أخرى اللي ما يعرفش هذا المكان نقول لكم مكان رائع ومكان فيه تلقى روحك تمشي نورمال، تمشي آليز، ما كان حتى حاجة اللي تجينيك ولا تديرونجيك. ما تبضم دار ذاكي صفر كولا خمتي جيم كليكي ذا في البوس نو تختار مشمة خرجتي كومونتير رايدي زين لا فيديو. ما كانت يوم يومين ولا تخدم غير عطاس لي فيديو غير شي ميط فيا كو صافي غاوندينيغ ان شاء الله ثورها نقري فيديو او نتسرسع هكا لي فيديو ان شاء الله هاكون عجبن اسويس الفرحة. حبيباتي الا وصلتوا لهنايا نقول لكم ما تنسونيش بالدعم، ما تنسونيش بالاشتراك، عاونوا كولا، دعموا كولا، ديروا لي j'aime، خلوا لي تعليق شباب اللي يحفزني واللي يشجعني باش هكذا نزيد نجيب لكم الجديد. امكان هكا شي جبت كشمنت كان les familles donc les jeunes واحد السنه وسنتاميذنا هذيك الشمن interdit صافي كشمنت كان ما يث les dans famille يرنا même علاش ما لافن داكي تاسنتن طري bien تشدون صافي la sécurité c'est pour ça يلها ميح ميح خاصك ني غلفنتن الغاشي mais والله العظيم اورغانيزين surtout دي اللعبه ثاكي دي les jeux اورغانيزين très bien صافي نروح نكسد الخيقة كني يقي surtout هكا la musique ديال المخ كي لا لان وراوي كنستافون ديافن والله العظيم c'est un espace الله يبارك ما شاء الله. حبيباتي كي كمل يعني اللعب ولا ولادي كي يكملوا من هذا المكان عندهم واحد supermarché تماك كبير تلقاو فيه كلش. donc دخلت باش نشوف شويه المواعن النساء كيما تعرفوهم يموتوا على مواعن كيما انايا. دخلت باش نشوف وقضيت واش خاصني bien sûr. Donc نخليكم تشوفوا هذاك المكان وتشوفوا واش كاين فيه. en même temps شريت واحد ال moule كان خاصني، كنت نحوس على la forme تاع ال cœur وما لقيتش، donc لقيت واحد وشريته باش نديباني به. Donc كولا تشوفوها في الفيديو القادم في الحلويات. اثاني هي كان كي شحال يشبح والله العظيم top du top. صافي ذاكي ثورا ميد نكمل سياكيا نكشم ارسا supermarché اللي نسني لان كان داخل la cour اكيا ايوا كني غتقضو غيني قيما. صافي كون ادنو شويه للتول وتوهي ماشي دوغا خسيسينا. ذاكي امكان كان انت ثمطوط نحميالا غنجي هاي الحواي. الا كلشي ديك كيت كلش يشبح. Surtout امكان اني عندي تنزون افخار كاين حوايج اللي تا ياخذو فخار اذا مثاغ فلاس. صافي نقيت داعي وثاكني خدمة ديك الحميس mais comme وفقت مشطوحات ذاين جاخت ديالنا. لو كان مقراط كان شي طاحت يداويغ mais كي تمشطوحت بزاف donc ناس بالك داوي نعمو فيغت عندنا ادا غيون. حبيباتي وصلت لختام فيديو، ان شاء الله يا ربي يعجبكم. انتظروني في فيديو قادم في الحلويات خاطر العيد قرب، donc نمد لكم بعض الوصفات. نقول لكم خليتكم في امان الله الى فيديو اخر ان شاء الله. ثاني هي بضعة ثقة la vidéo، ان شاء الله يا ربي la vidéo كنا عجبن، ان شاء الله تكسمو كل خير كولا مشي تكسعني كينيا هذا ونديني صحة الفطور نوان. ونديني غاجوت هذه la vidéo ديهتون اذا نسوجد كلا الكاطو الى هذا ونديني جاكم دي لامان هذه ثلويث على فيديو ديهتون ان شاء الله ما يفوحني. bye bye.